هكذا انطلقت فعاليات عيد الحب في متنزه الزوراء الذي شهد توافد آلاف العوائل من بغداد وباقي المحافظات العراقية. كل عام وأنتم الحب إن شاء الله، والأمن والأمان للشعب العراقي، والأجواء يعني كلش حلوة ورائعة بمدينة الزوراء، يعني الناس متنفهين ومترفهين الحمد لله، واللهم يفرج هذه الغمة عن هاي الأمة. الأجواء حلوة جميلة إن شاء الله، والشباب متفاعلين حلوين، ويا رب لهم الموفقية والزواج، ما متعين يتعين إن شاء الله ويحفظهم لنا إن شاء الله، وعواننا الكرام همين. بدورها أكدت أمانة بغداد تعاونها مع قيادة العمليات بتوفير قوة لتأمين طرق وانسيابية دخول الأعداد الكبيرة إلى المتنزه، خاصة وإن أبوابه ستبقى مفتوحة حتى ساعات متأخرة من الليل. مثل ما تشوفون العراق بخير، العراق دا يحتفل، العراق يحب يشارك العالم باحتفالاته. نتمنى أنه هذه الفرحة تدوم على الشعب العراقي بتحرير المدن العراقية، نتمنى أنه يعود الأمن والأمان على الشعب العراقي، شعب جميل. شجرة الأمنيات التي شهدت في وقت سابق 500 أمنية بعد نصبها بساعات، اليوم تصاعد هذا الرقم إلى أكثر من 15,000 أمنية. هذه المناسبة التي لم تكن في وقت سابق مدرجة بين المناسبات التي اعتاد عليها العراقيون، اليوم أصبحت واحدة من المناسبات المفضلة للتعبير عن حبهم للحبيب بمختلف تسمياته. من بغداد، منير الجبوري، المدى.